سوداني مهندم مسعود السيتيم سكو سيدي تسن سمعت نعيد العيد نيشان نجيبو ديالي باش نفكاك نطول باش نعرف نيشان مهندم باش نحاج تصبحان مقابس قدر العيد باش هادي جن العيد باش هادي نرو باش هادي نفكاك كيت مثلا يكتب واحد بس مالا نسوا خينا في واحد بس مثلا واحد بس واحد بس ينشرف يتميت مثلا خي كيدير الحبس يخصن سنسي شتم سرجت وتجيبو ديت مثلا خي كيدير الحبس بس كلشي ينخدع كل جن الزينة مش ما يقوري فيه مش ما يقور مزيغ ذا حبسن دا يسجن حاجت واحد بسر تميت بدا طاس زكوا من يبدا واخا المهم نشري ثوات من المالات خسرت نشري سيخي تسمج من موالين نثينات الناس قد يقدر عليه 94 نشري نهار نسد انسيو الخت مازيغ تيجي سنت مازيغ ومن بعد ما يخصو مثلا خراشي ديك ان بتي ريزومي pour les noms berbérophones donc معليش كيج نهار نخوض من je m'excuse vis-à-vis de nos amis non berbérophones. Voilà, donc notre ami Rachid fera un petit résumé de ce qui va être dit dans ce. Voilà. نيغاو مين يتوحبسن وتجيبو دينات وتجيبو النصير الزفزافي وتجيبو الجلول وتجيبو دينات مين يتوحبسن يتوحبس تما لا غيفانتيني تعريف شنو اللي باين خا داخل مزيان نصير الزفزافي ديال الجن اصطفنا تحبسن صافي دوني التالي خا ثمرة اللي خاتقل باش مين يتوحبسن توحبس ميزيس كلشي بنخ نساور خشن الحوايج داك ديال خشن تمسرايين يني الزيتن خوات نخصن تبوا وات نخصن تبوا ديرين إدا دايني خاول هو تمازيغت ما مشيت السنم تمازيغت نهار كلشي تقنت باش تمت تدا داينخ لا ريزيستونس دا داينخ المقاومه ني الباراني المقاومه ني الاثنين وخصن بوا تدا إدا داينخ التاريخ تدا داينخ يجن الثقافه ني وتخصن بو يجن خاص يحكم امني وهاس البطر تدا داينخ يجن تماث غاسي باب الناس جينا اختي درجه نخ خاص يخش حاس كوامي دونك ثمانيه يخصنا داينخ جيفن دونك سا juste donc Khalid en fait donc il parle en fait de la situation en cours dans le RIF. Il dit tout simplement que c'est-à-dire en fait l'action, l'approche sécuritaire promue ou entreprise par l'État marocain, ce n'est pas en fait en emprisonnant les prisonniers, en emprisonnant les militants de la cause, ce n'est pas eux qu'ils visent, ce n'est pas eux en personne qu'ils visent, mais plutôt c'est la rifanité, c'est le RIF, son histoire, son identité, sa culture qu'ils visent à travers toute la mobilisation sécuritaire, militaire, policière qui aujourd'hui dans le RIF, tout cela ça vise bien la rifanité, ça vise bien cette histoire-là, cette identité-là. وما مشيت سنمني غو ماشي كدا مثل رشيد تما مين خصها تحبسن لي سامبول نين يناث نين اذا نخي تجنر بدا نتفك على يسن خمين نتفك على عبد الكريم واجب نتفك على عبد الكريم موهان نتفك على لا ريزيستونس ديال المقاومه ديال وزانيك جاهدين يكينا تخدم واحد نسن صافي مانيا خصها تجي فين تحبسن وتخصني بو ديري باش يتسمى انا ونفهم مانيا خصها لابد ندورث شويت غا التاريخ قديم مزيان ندورث التص زين اخوان السن هو مين توقع اجي فهم التص كومي داز بدن وتجيبهم رياضه يتماين في حرم نخيط تفن بوسنه تفنتن من زين يمكن دينا يقوشين يجوسين من الامل من ليسبوار وش ناخذين الشين يمكن زمان دور غاتفا تما السنه الزم يجمعوا بريجات في الدوله قال الصافي قاعدين كواينا خاص نقضي وزمان قيمه السيونه كانت كي سنين يوذان نصر الزفزافي جلول مارينا في المعتقلين ديري في المره وخليني واطفن قد الشغله مي تقنا سنين تيتسمى جوك الشوط ديال الجارات لا كان واطيح بو غلطت هو غلطت كنشي نعاد نداق غنخلحق عاد السيور غنخلحق نشي اللي تصغات النخ غنخلحق ديال غير فانتي النخ غنخلحق نيري ديال الشهر النخ باش نجي الجدود النخ نخصني نكمل Donc
en résumé, les militants, c'était en fait la cause, le mouvement en tant que tel, c'était en fait l'esprit, l'essence du mouvement. Ce n'est pas seulement pour des revendications socio-économiques ou culturelles, etc. Tout ce qui figure dans la charte de revendication, c'est que symboliquement, ça veut dire en fait, c'est un retour vers l'histoire. Ce mouvement-là mobilise l'histoire tout entière pour dire que nous sommes là, nous sommes toujours vivants. Et que nous nous attachons en fait à notre culture, à nos droits fondamentaux, nos droits historiques, nos droits identitaires culturels, et que pour cela nous sommes prêts à nous sacrifier, à sacrifier nos libertés, et pour voilà. Donc, الدولة من تقنها من تعزو ما تعزو تعوض تعزو أتمحمل الحوايج ليليمون فونداتور تما اللي سمبولا د لا ريزيستونس دينات من يقيم من يطف هذيك مساينه مره ذا ورنخ تمازيغت ميزي مرن كس تمازيغت زياري في نهار من قاع تمازيغت تجيبو ذا وروها مرن كس تمازيغت يمكن ندور نمشين اميني شي قارن خميت غتسقسي داشيني ناس الشمال مشين ناس الشمال واه ميزي بنادم ازوان سيتوا محاس يدور ذا عرب الشغل خمي بنادم يدور ديج ماشينا اقات ديالو النور اقات ديالو السود اقات ديالو الاست ديالو الويست بنادم غاسبو ليدونتيتي بنادم يتسحال يعني خير في الناس راه كنشد مشانين قيا مشانين سمان ترجلو دينو وشي ناس يجي نسم دونك الشغل خمي تقي تسمي لا روبتور جن قطيعه من كمانيه داكور دي وذانا مواه الشنزي الشمال دونك كاين ثمانيه غير غازون هذا وضن مانيا زمر من يدي بدا خصنا شنت مسراين خصنا ندورث بمزروي لابد خاص نسيولث بلا مازال نسلحان انا زو ثمر من يبدا ينات ثمر من يبدا التعريب كينات ذي الوقت لابد خصنا السوق شمال افريقيا السوق نبقى ثلاثه مزق زمر من يبدا امزولا يديوسين دي اثنين لي فاغ دارابيزاسيون كينات ذي شمال افريقيا ذي تمزوالو توست كينات ذي القانون السبعه ماني دغاسن هذا السن المهم تندي تمزوارو تدين القيروان زي القيروان تندي لو ساتيام ومن بعد التاسينات ويستناين هذا حنا غاتندي توستناين تندي توستناين من تاعنا فاس دي 850 اونفيرون زي سنيت زي اثنينات ندام مالين غادي هو الشهر مين اما مشى سقانا من الاخطوط هذه دور واه زي سنيت تقيمون تاعنا تمر جوغن خينات تسمى دي ثمورا ينات وسنين زي فاس زي القيروان هذا راح نغا قسنطينه كونستانتين زي فاس هذا راح نغا تلمسان يخصت سنم من لو تيريتوار ثم ثان كيج من زمان خوادين ديال الحدود نيبو الحدود جاب الجزائر ولا موريتانيا ولا تمواث يودان كوان تاحن تسند هي قيله تجديد زي السني غتبدا ينات لا بروميير فاغ دارابيزاسيون نيخ لا تسمى لارابيزاسيون زوج جنات راح غاتندي نتفلي نويو نتفلي ندمج الجن تقبر دونك دي استمرت خصنا اونتر كيومي لا سيفيليزاسيون دي سنتخدم مني قبر من ثلاثينيين الرومان مني قبر مره وسيدني هنا راح نغاسن ديريكت دونك الشهر مره نخدم خدمتني تقديم تيتواخدمن حوسنت ينهيديوسين يسنت ويدي خفنسن زي السنيت était la deuxième vague d'arabisation. La première fois que l'arabe n'a pas joué dans les classifications des cheptons, عرفت الدارجة دي شمال افريقيا ذينين l'arabe citadin et l'arabe bédouin. L'arabe citadin يني مزورة par rapport à عباية ندمي النير تما خاصني اسمه بلا ما تاخدي لي ديتاي. ومن بعد لا دوزيام فاغ من عنان هي النافذ ملي غاسي نتقبل تما بانو هلال بانو معقل بانو اسد هنا كاع ندير روضه باسكو لو مود دو في نسن دي بيكساون دونك غاسن ربايم غاسن يرغمان غاسن يناث كاع ندير روضه نهار اخمد غتكسي من في لافريك دو نور مرات الساعه سمتامو نتا في مروضه مره اغابيزي دونك سو دوموند ما يمكن من زيني وذاني يعيش ندير روضه غاسن لو مود دو في ديال الجنة كاينه فيك عربني ديوسين يمكن ميزيدي مكساوان يمكن ميزيد لي نوماد الروحال تراح انت سندي ثماث دونك يسهل خاصن باش الدول ندين تاع عربنا
من غير قيم دي مزيغن باش نمرض تهم دي جن هاكم دي جن تبانيو تموت قيم دي زمان ساسم دي سيزرا يزرا ندي عبد السن جيو من قيم دي مزيغن من هيك جن من قيم نسوى الداي يدور ذا عرب تسمى ان غرو يدورا يني قيم دي فقي شوي المذرا ميزيغاسن جينيرالمون دي تسمى ديسيدونتير تسمى دي وذان يجن غاسن لا ستابيليتي التقديم غاسن ينث لو سونس de l'appropriation des terres تسمى يوذان زيزيش قانيس ثم واحد بابا ثم واحد جدي ثم واحد جدي ثم واحد الجدود دونك تغيما ثم واحد يرد قيمة قنغاسن باغ كونتر يجن خميتيري غاسل مود دو فيدا كيساوا جبو سونس بيجوراتيف مزيد يوذان اللي كيساوا غاسن باين مكوان فان على حساب مان فان تاع عينات سيوا تسمى سناريين دو بيجوراتيف ينيك زغن قدرا نخمي سي مينوت المهم مازال نيك قيم المارة ينيك زاد قدرا قيمة قن غاث مواثا من زين جينيرالمون دي في الجاحة نخيني ديو سين خرب حادي بحرية نينات تما قن غاث مواثا دونك سا لا دوزيام مينوت لا دوزيام فاغ دارابيزاسيون السا يبدا تسمى تعريب باش وسط قام بوقا عربنا قندا ذي قديما خندور غاوا ورنيا إما زيغنا ماشي كاينينات مي زيغطاس نحوج الخصان دي المدارس كساسوا ديال المغرب ديال الجزائر مريمه واحد من شويه قاقه في السياق نزكيسا الا في تو نخطقان ملي عما سنتنا في ديال المدرسه لنا الا قا هامر ميدو سنين نهار كاع زونا محن كلشي قنسني في المرمي قاعدين يتسمى قاريث مزروماني قاريث التاريخ دونك قا هامر ميدو سين دونك وزمانينا يدو سين وسين دي برا قندا نهار شو نجيبو قاريث لنا ولا نديكو تجيبو دي عنصريين اتونسيون مي بلا التاريخ يخص راس نخزعت نتولا ما نمشي كجانيشان. Alors, Khalid en fait aborde la question de les vagues d'arabisation qui remontent au 7e siècle de notre ère. Et donc, ce qui caractérise aujourd'hui en fait, l'Afrique du Nord, c'est sur le plan culturel, c'est une espèce de déculturation. Il y a une déculturation systématique, institutionnalisée, que ce soit par tous les États en Afrique du Nord, Maroc, Tunisie, Algérie. La Mauritanie, c'est la Mauritanie, la Libye aussi. Donc une espèce de politique systématique d'arabisation. Donc quand je dis l'arabisation, c'est-à-dire idéologique. Et quand on parle de l'idéologie, on parle de pan-arabisme en tant qu'idéologie qui tend ou qui favorise en fait la domination d'une culture, la domination des cultures par une autre culture qui est censée être une culture une culture dominante et puissante. Voilà. Donc là, on parle de l'arabe par rapport aux cultures berbères, aux langues berbères, avec toutes ces variétés. Donc ce processus d'arabisation, ça a commencé au XVIIe siècle et donc tout au long de ces siècles ultérieurs, donc il y a eu cette intention de dominer, d'installer une espèce d'impérialisme culturel. En faisant dominer une culture, en faisant dominer toute une culture ou des cultures par une autre culture qui est censée être, en l'occurrence c'est l'arabe, la culture, la langue du paradis, la langue de l'excellence, la langue de Dieu ou la langue telle que ça a été expliqué par les premiers arrivants en Afrique du Nord, ceux qui viennent de l'Orient, en l'occurrence aujourd'hui on appelle le golfe Persique. Donc cet aspect ce processus d'arabisation a commencé par des bastions, à partir des bastions qui sont très connus, Kairouan à Fès, en Tunisie, Fès et d'autres villes. Donc à partir de ces villes clés ou des villes impériales, si on peut dire ça comme ça, des villes historiques, donc l'arabisation s'est propagée un peu partout en Afrique du Nord. Et bien sûr, en fait, là aujourd'hui, c'est-à-dire là on peut trouver encore, il y a toujours en fait la culture berbère est toujours vivante, c'est dans les montagnes. Et dans les montagnes, il n'y a que des paysans. Donc c'est ça, heureusement c'est grâce à cela qu'aujourd'hui nous parlons toujours Smaziat, on est toujours en fait attaché à notre culture, à notre langue, à nos traditions, à nos rituels et à tout ce patrimoine matériel et immatériel que nous gardons aujourd'hui en 2017. Et voilà, donc à peu près. دونك منايا تجانا خلينا تروح ثقي الشوينه تما يذولا يقيم دي لافريك دو نور ما مش مراب كواجن تما كورينا في الجروب بربروفون تما كورينا في المجموعات الافريقيين من في مزيغان كوريشتن اقات كيشتغ ما توحد تجات مزيغتا يخرج السوار المهم لو 11 اللي خرج جلديشتن الخميس السوار والسنخ من غنيسي بن خلدون
يقارس لسان البربر. لسان البربر تما دينث اكسيتي دو سينغوليي قارش إجنيرس البربر. سي بروبابل من يوجبو من قاخو جواب ابسولو يمكن جاديني جنيرس المزيغ جاديني جن اللغه تمازيغت من واحد من السن يمكن ان توكا من غنفهم لغه ولا قد جاديني جنيرس يمكن يبدا جات مسفهما لينا اون بلوس جاديني ممشيني خارجين ديني وذن التصميم اللي نوماد الروحال تسنى مشيت من غياس بنادم عاد تقنت عاد روخ كينا خمات رحمه التصميم متوسط غاسن جمينات تسمى تقل الشغل قيضان ولكن يبنى سوشار هني تسمى نساس الدوغ يسد زي الزدوغ الزدوغ هذا سن ديال سي الجن هذه بنا الزدوغ هذا سي السعده مثلا رمشتا من زي سمون غاس ديك الشوضان غاسا شويه نهار ربيع ومان ميسا يقدر ماليني غادي عادو غندير واحد كيجي مشى المغرب الزدوغ وني سي خفنس هذا سي جن تسمى الجروب المغربي تمودان هذين يبدل انسي دسويت تما سبيانا نغدي هذه ليستوار جاديني ناث يودن كوع خملا ندور عاود غاينات غالي جروب مخي السوارن بن خلدون مثلا نبقى عندي دي زنات صناجه زناتيين هذه صناجيا تقارش عن سيغتان طون توخرق المملكه قاناسين المملكه تاهلت جات راح زكنا زي جبل نفوسه تكوا دار عريف من خزاع من فاينات تسمى لي سبيسيفيسيتي لينغويستيك تسمى ماني مدينه اللهجه مشابهه تف مثلا تنين سورتو ينثيثيز ناسم تمشابه مرة علينا ليناث راه ليبيا دونك كاين هاد لي زانات سنهرجع عوض مصبدا المرة المهم ديني لا سيركولاسيون ديني بدان كاع دونك وزمانيني الا قد جادينا اتصلت مزيغين نهارا مشيني خارجين على حساب يناث تسمى لي فاكني دارابيزاسيون لي بلان خصو تفنطن وعرضن ندورو في بولا سيركولاسيون قيم كوري تسمى الجروب يقيم وحدز كوري جنة اللي كتجا عاد فاق وحداس سوساقات وحداس القبيله قات نوحدسن الناس لافيز ناس نوح مسقان المهم مالا لي جروب مزابيه الناس كل جنا قات وحدس دونك تاكواد علينا وانت مسفين كورينا تدور زمان السور نهار نصور خليلون كو بلوريال مزي خميد غا الساعه والسنف اتواركي الزات شو كيستمسفهم خميد غا الساعه جزاتش كيستمسفهم مي ما وانت مسفين السنه اللي قاعدين يجوا مزوار ديال الجن دور ديال الجن تما مشيت تخسر باش لو بروبليم منيك جا وغادي نبوج ليسباس تما دايس لا سيركولاسيون وذا تراحن تمساورن تمسفهم منيك جن تما زيرين مصوبزنت اسقسيت نسلوس نهارا ما عاد قيم ديني لا بوسيبيليتي اللي قد يسجنها ادمونت دونك خميدناني ديجا ديال لا جيوغرافي غاسينات الناس لا ديموغرافي ذين الشعوب المغنيتو في الجعرانخ قارس ماليا ذين اللي عاود لي سوفرانتي من السوان الشمال كنخدي الريف قادين لي فرونتيير المغرب الجزائر ما تراح زيد الجزائر غيرين الناس دونك طراك واحد كورينا في كل جروب غاس ارسنس. Sur la question, donc, Khalid en fait revient sur un aspect très fondamental, c'est-à-dire qui est déjà posé ou soulevé dans le cadre du moment dans le RIF, c'est-à-dire en fait la nécessité, le devoir d'aborder, pour pouvoir comprendre le présent, il faut toujours revenir au passé. Et tout ce que nous vivons aujourd'hui, ce que nous observons aujourd'hui, ont des liens avec le passé. Quand je dis le passé, c'est le passé récent, le passé très lointain, en termes de l'espace qu'on connaît aujourd'hui en fait l'Afrique du Nord, le Maroc, l'Algérie, le Tunisie, tout ça, ce sont des créations postcoloniales qui n'existent qu'à partir il y a quelques décennies. Et donc, mais avant, il y avait une autre réalité que nous n'avons pas eu l'occasion d'étudier dans nos écoles, c'est-à-dire que ce soit au Maroc, en Algérie ou un peu partout ailleurs. Et ce que nous a appris, ça je le rajoute effectivement, j'essaie de résumer un peu l'esprit de ce qu'a dit l'idée de Khalid, c'est que tout ce que nous a appris, nous a dit le peuple autochtone du Maroc, ce sont les Berbères, et ça c'est à cela que se résume en fait l'histoire millénaire, plusieurs fois millénaire, notre histoire, à nous tous, quand je dis nous, c'est-à-dire nous nord-africains, et que on ne nous a pas appris comme quoi, donc et ça c'est l'idée de Ibn Khaldun, comme quoi il disait à un moment donné, tous les pays, tous les peuples, les populations d'Afrique du Nord, ils parlaient la même langue, ce qui fait qu'aujourd'hui, même on peut en trouver, il y a des preuves, des éléments de preuve qu'on peut constater un peu partout,
dans le Rif, on peut comprendre quelqu'un, un berbère de Nfoussa ou un berbère d'Égypte, facilement sans avoir la nécessité d'aller ou de vivre là-bas pour pouvoir comprendre. C'est-à-dire, à titre personnel, pour juste vous exposer, moi je comprends facilement ce que les Amazirs en Égypte, parce qu'il y a beaucoup de monde qui ne connaissent pas, qui ne savent pas comme quoi il y a des berbères en Égypte. Et donc, à un moment donné, il y avait un espace continu de population qui parle la même langue. Et ça a été rapporté par Ibn Khaldun, mais aussi par d'autres, je pense, par d'autres historiens et de ceux qui ont travaillé dans ce domaine-là. Mais aujourd'hui, on se retrouve avec des langues. On parle du Rifin, Tachelhit, Tassousit, Tachawit, Taqbaylit, Tanfousit, etc., etc. Donc c'est pourquoi. Donc pourquoi lui, alors l'explication la plus simple, c'est que effectivement avec les vagues d'immigration des orientaux en Afrique du Nord qui commencent au 7e siècle, mais je pense mais avant. Donc ils se sont installés comme je disais tout à l'heure, dans les villes les villes connues comme Fès, comme Kairouan, qui étaient des villes scientifiques, si on peut dire ça comme ça. Donc des villes de l'élite, de la bourgeoisie, et donc c'était sur des plaines. Et les campagnes, les montagnes, tout ça, c'était réservé aux gens, aux paysans, voilà, voilà. Donc aujourd'hui, on se retrouve avec des langues, des cultures, et on est complètement entrecoupé. Cet espace-là est entrecoupé par il y a des poches de culture. Et au point de ne plus comprendre, ou s'entendre avec que les Amazirs ne s'entendent pas entre eux. Donc la question qui est posée, est-ce que y a-t-il toujours une possibilité qu'il puisse y avoir un jour un retour vers les origines et un retour vers cette langue commune ou cet espace commun. Quand je dis espace commun dans tous les sens du terme, espace culturel, et ça on peut l'étendre aussi à d'autres espaces comme économique, politique, voilà. Une espèce de Maghreb United, si on peut dire ça comme ça. Voilà, et surtout bien sûr avec l'élément berbère, amazir, libyen, comme on sait, libyen au sens berbère, comme point fondamental de cet espace-là. دونك نهار نسقسي غانغ غاوط تصمودان ما كيما نسيو خت مزيغت ما نسيو خت مزيغي دونك سقسي يمكن التصوات تعجيب تصمودان واحد سني تعجيب مزي قارش نمشي دي مزيغان ما مشي تخريق سورتو ميدان خسر السرمد سكويلات من دي نغرا سكويلات من دي نغرا اثنين سوا سكويلات عرفت سوا سكويلات فرانسيست دونك يني خدمن خينات يني خدمن خت عرفت يني خدمن استعرفت ابارتيغ دو لاغاب الاثنين قراش غانخ نشين كتزكيج نتا عرفت قاديني لي ديالكت اللهجات خاو عربون هذيني جن لا لونغ تسمى اللغه الفصحى نتا عرفت دونك بنادم خميتي لي ثابت تقيد سما شنو ينث شنو ساعدوني وميت قلت واعي يتميخ زازات سوا هو تبو مو صافي عما سولنا مع ستيري بول اوكازيون باش هذه السميت وقع ماني نغنيت امني خديت تسمى المدرسيه خميت غانا صغاينات غالي كول تا فرانسيست اسكويلا تا فرانسيست كيف ما يداش تقار خميت خزاغو مزروينات في فرنسا ماني دي سنتاف السنين لينات لي لونغينات دي فرنسا قدمت بلوريال احسن الطاس نيرساول سي لو بروتون لو باسك لو كاتالون لو كورس لوكسيتون المهم الطاس لي لونغي راسم les langues, dans le cadre من قال l'état-nation, ذولني تسمى لي لونغ ما راه يرساونا محانتن صفضنتن تا لوبجيكتيف جا غاسن غاي كيجن الوقت راهو عربا كيف ما راه يرساونا واجي انت عرفت خصك نصفض نمحا باش نجيشتن مي زي سوا ديزون الموني فرانسيزي باش السيولات قالوا قلنا مي ضاحنين لي سولدا زيكارا ما وحند قدور نوا تمسفهمن باش من جات كنكارا جات مسفهمن تفنا Donc, les écoles, mais il y a des l'Afrique du Nord, en majorité c'est des Romiens, des Français, soit des Espagnols, des Français, des Espagnols, c'est la même politique. Donc, c'est une langue, une langue mère, frantisée si langue. تخملها تحت خزاف
الذي تعرفت اللغه الفصحى وتجبد لا لونغ مير تاع عربي سي تسمى مين ارشي فو تسمى خطا مقران خميت تسنقانا نقاديني جن لا لونغ تعرفت الفصحى يما سنت نغني اللهجات جيبوني شان و يناث لي لينغويست لي سبيسياليست قالوا شي تسمى لا بيغ دي بيتيز تسمى مخارق يقاني وذن قدوه تتعمى سينا في اللغه الفصحى وتجد ينا ديما نتاع عربي اللغه الفصحى ذي جن لهجه رنتاث زي اللهجات ذي جن الدومين تعرفت تسمى يتوهمش وخاص قانين ذو عربي ما يمي يقراش تعرفت ذي اللغه نسي ربي دي فرض القران كيفو يناث لو غراميريانس وني دا سيكين القواعد تجربه نيخ لا غرامير قد سيباوي صافي يتسمى لو ديبا غيتبدا ذا والسين بون الا تعرفت نظام خقان غادي الذي سيو نهار تمازيغ تمارين اثنين موان تمازيغ ليش اثنين موان خقان الذي تعرفت لا قد تعرفت تما سي قد منيه ميزيكال مون نروح تسمى سينا هنا الا قمقت خمين داكور غاينات انت في تصميم موان من تورا فوندامونتال مثلا دي تعرفت الوضوم الجيف الصومينات اول نخمي غادا حم غاينات غزاله ديش تاع مازيسن الفارسيه تاع مازيسن والدين تسمى الدين في المبادئ الدين قد زرادشتي قبل درس غاينات تسمي الاسلام ديجي ما سينتاز من جاديني قبل سموني تسميمون دين الاسلام دونك هو انا جا نقبل تعرفت تكسي تزيد اللغه نغني تكسي يخصن سنتيج انت مسراش غادي نبوش اللغه تمزداكوت تصفى واحد ما باش ما يلقاش نيرس يتاوي يتعرض ذي تمازيغ تنشم وون زعما خاصني الا قام ذي مازيغ تكتبي جمع ورا باش نواغرو مع ماس نشوف زريق شي نجل شي الا كنغرو ما تجبد تمازيغ تخيل من يصنع شي دوم تيني نهار ان تزوار نساق ديما تجبد تمازيغ يلا هذا ديني شنو هو المغرب تزريخ من تخميت خمي خزاق ديال لا ليتيراتور من تارين ريفيين ماني غافل نجمع ورا باش نور الموت هاتك ناس كانينا في راخاط وكش تجي نسن الا قاعد تسمى قامز الزغنينات انت كيف وثانت دي جمع وريشاش دي تسمى لي جروب نومي قان له تسمى الحاميه الساميه لو ميتوسيميتيك قان دريس انت مره باش هذا خاف نسيت الا قتفسد زي الاخير هو هذا مور ذا عرب نيشان دونك باش الدور هذا مين خينات من نوع زي منايا الا قادينين اون لونغ مير تمازيغت في نغنيت قادينة لهجتها نهارا نوض غاشا نغنيت نهارا امزرو يكوا خميد غاني سي ليكزومبل مينات اللاتينيه 30 شت خميد غاني سي غمسفهم جا ايطاليان ديسبونيا يمكن تمسفهم من جارسن كتازي من تمسفهم من الشين يريفيين مثلا نقيسو سي ياك تمازيغت ديشتن نيتي اللاتينيه ديشتن ما يموات كن وسقسيه لا كان خصنا ندور على اللاتينيه على لونغ مير وانت مسفهم وانت مسفهم و اون بليس وهذه نيبو الشروط نهار باش نمسفهم. Donc je résume un petit peu ce que tu dis. Donc tout d'abord sur la question de les États, la nature des États qui nous gouvernent aujourd'hui en Afrique du Nord, ce sont des États jacobins. Qu'est-ce que ça veut dire un État jacobin? C'est un État qui essaye de uniformiser d'une manière forcée tous les aspects de la culture, c'est-à-dire à savoir une seule culture, un seul roi, une seule, il y a un partout. Ce qui fait qu'aujourd'hui on se retrouve avec au Maroc pour ce qui concerne la langue. C'est donc avant 2011 c'était donc l'arabe qui était la langue officielle, nationale et officielle, et que sous Hassan II il était interdit de parler berbère parce que c'était considéré comme une espèce de résistance, comme une espèce de désobéissance à quelque chose qui s'appelle l'unité, l'uniformité dont les camps c'est l'arabe. Donc c'était quelque chose de réprimé. Au point de périphériser. Donc la langue arabe s'est installée ou s'est établie, s'est instaurée comme étant la langue des Marocains. Et au point de dire qu'il y a, pour certains, il y en a déjà qui disent le marocain. Comme sur le modèle le français et le marocain. Alors que ce soit au Maroc ou en France, il n'y a pas qu'une seule langue, il y a des langues. Et au Maroc, pour ce qui concerne donc Tamazirt, où les parlers berbères ou les variantes du berbère de Tamazirt ont été périphérisées, marginalisées et sont devenues des dialectes. Et ça, ce sont des conceptions idéologiques
qui vise en fait à périphériser, qui vise à minimiser, mépriser cette langue qui est plusieurs fois millénaire. Et bien sûr, de privilégier en retour, de privilégier la langue avec L majuscule, qui est la langue arabe, comme étant soi-disant une langue pure, une langue donc la langue donc c'est considéré dans la mémoire collective des musulmans en général, de la mémoire populaire, on va dire, comme étant la langue du Coran, la langue de Dieu, la langue du paradis, et qu'il est interdit pour tout musulman, pour un bon musulman, de parler autre chose que la langue que l'arabe. Ce qui est complètement faux. Donc tout cela, ce sont des considérations, des mauvaises conceptions, des conceptions qui sont idéologisées, fausses, et voilà. Donc je pense que j'ai... دونك الدول شويه غاينات غيسمعون تمازيغينا لابد ما خاص نسول من زيدين تسميجو فايون تكيف يناث شنو ورنخ يريفيين قاناس تمازيغت شكون تسقسي حنا شكون كيسيخبو يجوجني تسمى المغناس نخدم المونال اللي خدينا باش هذيني ماشي تسمى ورنخ باش بلا ما يعزو راح يسقسي حنا يسقسيو السوران يسقسيني كسور تمازيغتو سقسيت قريبني شنو سوالت تمازيغت خمين تراح نخزا غاينات غادي جروب نغنيت انا نحفظ قبايلي شينين كذا قبايلي تمسلاي خص قبايلي مش لا قبايلي السوارخ خص قبايلي عما شيني السوارخ خص تمازيغ ما تراح تغاوش الحين شيني كي غاش الحين السوالخ خص الحيد عما شيني السوارخ تمازيغ دونك كنت قيم خدامه ورا تخدم إذن شني ريفيين تخدم تينينات الموين أطلس السوداست تخدم تيتسمى شان لي فورم نغني تينات توارق شيني تماهق تماشاق نسني لا دي شونجمون فونيتيك دينا تخدمنا ورا زي السنيت من غيوقعن اولا مرمي غيبان يتسمد غيبان الجديد ادوبتاني مزيان كيش ندور نغنيت تيبدا غيك لاكاديمي بيربر ديك سكواسن 60 l'Académie berbère, شغلك من وقعينا في ريكوبيراسيون النسمة إمازيغن خصها تسمى نخدم مرة مي زي توريد جان او نيفو توريد لي ميليتون دو قريلان خصها تنساقها باش غنخسيولا نسيور خي مازيغن مرة يناث أس نسمى مازيغن باش هلو دونجي مانيك جا نهار كيناث كيسماونا إذن جنا ريكوبيراسيون تقنت الدول تقيت دون المغرب تقيت الدولة الجزائر لا ريكوبيراسيون مينو تسمى لا ريكوبيراسيون الشين كاش نجوق جا خمي داش غاينين الجن خمي غانا في ديشن كيتير البربري نيخ لو بيربير نيخ لو باربار نيخ ينات قال ايو من جنينه من ميركنا مو خاش اللي مازيغن ونجيبو دينات عقل خاص باش يسكن من قاسي فوندي يسكو يبنى خشان حاجه تسمى التصبحان خمي غندور لنا خمي غندور غاينات غا الدوله ميزيد السنين لا مزروي الدوله واخا نهار قانا نخات مزيغ تسيت لونغ اوفيسيال مع رامي تخسن هذه 12 قان لا نيغاسيون ملي قرا شكون واحد تجي شكون واحد تجي tu n'existes pas نيخ كي تسمى قاش سوداي نيخ قاعدين يجي الشعب مقدس كيوز دي الشعب كيوز دي قريش يوز دغاسين ذيونا التقانين تما مقنس بغا الصحابه غاينات شكايا مازال شك الشغل خمي ديال على اساس ما استعرفت مدن شكد والو قات مازال نش واحد الفاع قواش تكوي زماني وتكذب دونك التاريخ هو ما مش تاريخ دابا عشان اغاسنا عنين ليستوار كولونيال من فرنسا ليستوار خينات لو داير بربر داير بربري مارا مين يتجاني تسمى مين يقنن بيجوراتيف مين يتجن ويحرين يقنع له بربر البربري نهار تسدي تسمى تسنتي الدول نتايا من المغرب كيف خصها تحنش ناس قلنا قناص تمازيغ تقد حني خصي الشين صافي خصنا امبوزي فرانسيس لا مازيغ نخي دايرين قناص تمازيغت انا تعرفت اس نسمى الامازيغ ونجيش البربر سيما الحق مين تعني شيك باش تفرضي فرانسيس نخ تعرفت تفرضي يسماون وتجيبو مين تعني الشينواز مع بود ياسين فمش قناه ديال فرانسيس شي فرانسيس اشيني لا ميم اللي قناه رومي يعني ما هي فرانسيس عما صوت فكان عما صوت دوسين اختنين شنو قال تسمى فنمو على صدار رومي رومي خمد غير سوداي قارس دوداي
صافي قام وارنا خديت منكس ولكن لوبجيكتيف اواني لا ريكوبيراسيون الدول اسكو الدوله المغرب نهار خميت السواور خميت خصها تفرض فرونسيس نخي عرفت الامازيغ ما زمان تحت تفمار من يورا نواي حرير ماني غا في البربر سمحان تصفضن هذا يساعدني هذا يساعد الامازيغ ما زمان تفمار من يورا بن خلدون ماني غايه في البربر يساعد الامازيغ التفمار ينث لي ينث لي غاك ذينث مينوتوران ماني غا في البربروس ناخذ البربر ناخذ ينث اتقربن تما لي دين من دينا وانس نهار سكي ارونج لي سيستيم باش هذا نخصم ماني مزيان اون كيلك سورت الشهرين اللي تسمى بنادم خمت قسنا سي زوران هذا سقسني بنادم زوران قام ينث قبري ينث لا كونستيتيسيون تا واعدين والو غير 2011 تا واعدين والو يمكن مره ينث في كاس 2011 يمكن 2030 2040 هذا سنين دي شيرشور ميزي قيس صافي غادي واحد مزيغ مزيغ واه هذا في تما جا حماري عادو جاو مزيغ البربراني ويسن ميدين قال سقى مزيغ بدا زكوا 2011 شو غادي نبو تما التاريخ قبل قاينه راديني جا خصني يحكمن وكاين والو ذا عفان قرزا قات اوفيسيال قات ثين دونك ذيني جنا ريكوبيراسيون ينث تما يورينا مزيغ باش قاراو نمشي نبقى نتسنى يخفن نخدي مزيغ ني با بروبليم باش نخبر حقا نبوزي المغرب من وراني النغريت مراسم من خاف البربر جيت للبربر ما المشكل غير قال شي نغريت نسمى حد نسمى دينا وحد دابا عشان حدينا سي ناتورال يبدا وارد احنا نمو ولكن خصو نتلاحظوا هذه الخطا هو قال لا قنشي نلقى اي وقت يقلنا البربر وهذا البربر قال لي تسمى ما يتبدلش عن حاجه دايره. Donc Khalid, en fait, avant la question sur les différentes appellations de ce qu'on appelle en fait les berbères, amazirs, libyens, peuples nord-africains, maghrébins, ça revient toujours à la même chose. Ça part toujours de la même situation, à savoir nous, ça veut dire nous, la population d'Afrique du Nord. Donc à travers l'histoire, il y a différentes appellations qui ont été on va dire, répandues, parmi lesquelles il y a les barbares. Barbare, au sens barbare, attention, barbare ça veut dire chez les Grecs, ça veut dire ceux qui ne sont pas grecs. Et chez les Romains, tous ceux qui ne sont pas romains sont des barbares. Ensuite, il y a le mot aussi libyen qui disait la même chose aussi. Ça veut dire en fait cette appellation, cette population qui habite ou qui occupe cet espace-là qu'on appelle l'Afrique du Nord. Ensuite, après, donc il y a le mot amazir et amazir, selon les historiens, les sociologues comme Ibn Khaldoun et autres, donc il y en a qui l'ont fait, c'est-à-dire comme Aïf Mazir, ça veut dire les enfants de Mazir et Mazir. Dans ce cas-là, c'est, je pense, Noé, c'est Noé. Donc, en fait, l'idée, c'est de dire tout simplement, l'idée de Khaled, c'est de dire, il ne faut pas avoir, c'est-à-dire en fait. Donc il part de la politique de l'État marocain, de l'État algérien ou des États d'Afrique du Nord, donc cette politique de récupération, des politiques d'imposition d'une appellation bien spécifique. Et ça, c'est pour lui, c'est de la pure récupération et que nous n'avons pas à avoir honte ou ça ne change rien qu'on m'appelle berbère ou qu'on m'appelle amazir, ça ne change rien à ma situation, ça ne change rien à mon identité et à mon histoire. Voilà. Donc, ce sont des choses qui sont périphériques et que l'essentiel n'a pas été abordé. À savoir en fait que toutes les politiques qui sont menées en Afrique du Nord par les États postcoloniaux, ce sont des politiques. Ce sont des politiques en fait qui n'abordent pas l'essentiel et que qu'on officialise, qu'on nationalise en fait Tamazirt, comme c'est le cas aujourd'hui au Maroc et en Algérie, ça n'a rien changé en fait au fond de la question et qu'il reste toujours des problématiques, des questions qui sont pour lesquelles en fait les Berbères aujourd'hui, les Amazirs, les Berbères sont en train de lutter dans le cadre des mouvements Amazirs, si on peut les appeler ça comme ça, en Afrique du Nord. Et que malgré le fait, effectivement, donc tout à l'heure quand il a commencé son dernier point, à savoir que pour ce qui concerne le Maroc ou l'Algérie aussi, donc dans le RIF, on dit c'est avec le mot, c'est ce mot-là qu'on utilise au quotidien. C'est un mot qui est utilisé au Moyen-Est, ça c'est dans le sud-est aussi. Tamazirt, Imaziren, Amazir,
Par contre, en Kabylie, on utilise avec le mot kabyle, on n'utilise pas le mot amazigh. Ishawiyin, pareil, on utilise Fashawit, Ishawiyin, Ashawit, Imzabiyin. Donc il n'y a que Ishelhiyin aussi, pareil, Girhashelhi. Girhashelhi, ça veut dire je suis Shel. On ne dit pas je suis amazigh. Donc là, je ne parle pas des militants, je ne parle pas de l'élite, je parle des masses populaires, en fait, du peuple, des personnes lambda qui utilisent donc Girhashelhi, Tashelhi, Sawar Tashelhi, ça ne veut pas Tashelhi ou Girhashelhi. Donc pour Khalid, en fait, ce n'est pas, je veux dire, en fait, toutes ces différentes appellations, ça ne change rien à la situation ou à ce que nous sommes et qu'il faut passer à l'essentiel et que l'essentiel est ailleurs. Donc toujours dans la récupération, les symboles maziran, أتفهم من الدولة ترى التصخ من الجن سيمبوليك باش تصنفها من الجن امبورطون فونكسيونيل من الجن مزيان تدا مزيان سكواثو تاعنا مزيان تك خميد غانا سنبدا زكيج نحاج لا ديكلاراسيون ثم زواروت تما بمرمي غبدنا تسول خت مزيان لو ديسكور داش ديال خطاب مجدير يخصش ما راه تقمر ميما وشين نودينات باش نحاج ندير وقتنا نفرح نقرا سيا وقنهار السول خت مزيان غادي نحاج تصبحات نمشي قاني رومين سي ان كادو امبوزوني ميمي خصك نساس تسقسي ميمي اكزاكتومون واش دير تما من عزونا دكين ميزاك باش تجي في نسنت مزيغ غنمشي تالمون سي سيمبوليك ديجن حاجه امبورطونت تما يجن لو سيمبول زي سنوفان يجن لو سيمبول بوكو بلوس بروفون كوني من عندنا لو سيمبول اجدان الشروح ازي سنوفان جديا لا ريبوبليك تما باش خميد غايا سي جنا ديال السيور خرج لا من انا اجدا قادني خطاب من خطاب مجدر خطاب الملك ازي سنوفان يجن جديا يجن لا كابيتال نينا لا ريبوبليك نعرف لا كابيتال عبد الكريم دونك ثا ديجنا ريكوبيراسيون هذه تصني سامبول مينا ماني كين هاينا ماني كين البراج نينا عبد الكريم البراج عبد الكريم تسلم الا بيجن الوقت دينا ثمرة سلام امارة نكور في امارة نكور عاد غنخ نهار هذه تمسمى تكن خصي دريس تكن خصي صراح خديني كينينا كين امارة نكور يسال يلقى البراج باش البراج اللي غادي يعدو تولي دي ستوا كاين بنادم تقدر دراسه غادي زعما دينا ليتود اركيولوجيك كتسنى من دين سواداي من دين خمران من دين النوفان هاد الناس هادي سنق البراج سنق عبد الكريم صافي قيس مني عبد الكريم غنخشين صافي قيود النفاعي نحكو شي لقينا تما سجل لو سامبول غير زي سال عجب سواداي اما تصل الحوايج باش ناخذ من غادي كسيمينات اش حاجه تنقالو تاع قلت الياس العماري لو جروب اللي نسينا في قناه اخر الساعه ديج نجاريده ثاني ملي جيك تاعي عبد الكريم كينات كوس نسم كولا ديج نجاريده كينات طم يسرشت مشات غير ما سي تنسامبول مي زي تاعي ديس عبد الكريم دونك هذا سي تسمى غاس كيجن السن جن بودا نسمى موديز فيريفين شاهمت دونك اسم كيسما صافي يسمى اخر الساعه كينات الياس هذه صفر اخر الساعه من ديجاك تاعي عبد الكريم من ديجاك قاين تما لي بوزيسيونوس داينانس دونك ملي تخصم تاكو درايش تمسرجت اتصل لي سامبولي ديني غا مشناوينا يخصها نتغي مثبو ديالو سامبوليك الدور خرانين هاو سكو سماينو اسكو سماينو يدوي اوفيسيال ني خوا هو يدوي اوفيسيال ني هو يدوي اوفيسيال اون سون فو وهذا نخير واحد يخصها انا عزوت من يجن امبورطون هنايا مثلا قلت لي الجزائر من ديوذ يناث من ديوذ النفع من ديوذ قالنايا نشن نسيت مربي قبل خاص السيور في مغناس في حنا يماتنا جديتنا جات قلت خمد غير 13 قد هنايا تقيت نهار عين صاد عادي مزيان وخاص السيور قالت حتى ديج جنينات الجدود نخرج جديد اش خمد غير نهار ستان تقي جا عقات تجي مزيان تقي شعار تقي شارح نجاح نطو انت تينا 7 يسوثا هاني واحد نحدي جبو ما تاس اوفيسيال فقط تودا تقي دانيا تقيتني خصها نشين خصنا كنتفايز نشين الدولة نهار ذي مين يقرن غاينات غالا لونغ القارة سيتون قادينينات ذيني لا لونغ اوفيسيال ياك لا لونغ اوفيسيال ماشي تسمى نمشي نتساقاني مغربيين
tellement ils sont en train de se vider le contenu de important d'ailleurs la mazir marocain la mazir marocain c'est un non-sens وغاسبوا المعنى لقد السمون غادي نتفكج اللابوراتوار غادي شويه السا اثني كريس اثني فينا قاتلوا سامبول من الله يرحم الوالدين من بغاو فينا نهار مازال ما غنخدم فينا مشاركة فينا خنيشان باش هو عند غيمي موديلو سامبوليك راه فينا كان خارق نزي جنس فهامي ولا نقارس قاتي فينا ورجي شادوني فينا كتجي الفينيقيات لي فينيسيان اسم مزوارو نتيره ميمي لي فينيسيان الاثنين يدي جينتيره ليكريتور دي سون ثيرا الاصوات ماشي اللي تفر ا بي سي دي اثنين تيدير جي هم زوارو جاريني ثيرا نغني ثيرا بنادم يتصور باش يشتو الخرغم هذا جدي صوارغم باش هذا شياري ما ذراع هذا جدي صوار ما ذراع ولكن هو غيعدونا ديال دانا ديالي لي سون هذا اللي الفينيقي لقينا راه مولت معقين دونك لا فورما مزوارو من تما نتيرا سنني ديك زي سنيت يسين خاص الشعوب ما ريسين دو غاس نتريديش لو كومبلكس نمشي نهارا غنخينف ندور غا فينا وغنخرج جنما يوري زيسنت خمين انطغاد غادي ندير المشكل السنين الذين براتيكمون 2 سيكل نتيرا نومي تسمى 30 شنو تسمى غاست مازيغت خدمتي وذان قداش المجهود قداش تزما العكس من الجاني تسمى لو سامبول فينا هو تصبح انا باش كوم سامبول بمشين ازيس نتاع ريمي بانوثون نتجاثير نتجينا تصبح انت باش تقاعد اون لونغ فونكسيونيل ازيس تخدم ازيس تعري ازيس تقد هذا خصك كنت نتمنى. En fait, Khalid revient sur la question de la politique en fait, qui est abordée par les États nord-africains, notamment l'Algérie et le Maroc, parce que ce sont les principaux États qui abordent ou qui traitent, en fait, qui prennent en charge, entre parenthèses, en fait, la problématique de la majorité, pour bien sûr pour des raisons politiques. Donc cette approche ou le fait d'aborder, de prendre en charge ces problématiques, l'aspect identitaire, l'aspect culturel de la majorité. Donc c'est dans un but en fait de les récupérer, dans un but de les vider de leur sens. Et que toutes les politiques qui sont menées aujourd'hui, on parle de l'officialisation et de la nationalisation. C'est le cas en Algérie, c'est le cas au Maroc. Le fait qu'il y ait une officialisation au Maroc, ça n'a rien apporté, ça n'apporte pas grand chose et que le fond de la question n'est pas abordé. C'est toujours une question de ces États-là, quand ils abordent, quand ils prennent en charge en fait la majorité, c'est non pas dans un sens pour de vrai la traiter, l'apprendre, l'enseigner, faire connaître la vraie histoire de cette région-là ou de l'Afrique du Nord. Non, c'est tout l'usage qui est fait de la majorité, c'est un usage politique, un usage à caractère voilà, c'est pour vider en fait la majorité au sens profond du terme de ce qui la constitue. Et donc l'officialisation, la nationalisation, ça n'apporte rien au fond des questions. Et que aujourd'hui au Maroc il y a l'IRCAM, Institut Royal de la Culture Amazigh. Donc c'est un institut qui a pour objectif de standardiser les Amazighs, c'est-à-dire prendre un peu de tarifite, prendre un peu de tachahid, prendre un peu de Tamazight de moyenne classe et essayer de concocter, de fabriquer une langue, ce qu'on appelle une langue standard, une Tamazight standard, que les Amazighs ne comprennent pas. Donc il n'y a que les gens, l'élite, les militants ou les universitaires qui comprennent cette langue-là, parce que c'est une langue qui est artificielle. Donc je pense que c'est ça. Donc المهم قبل غندور غاين في مزيغتا ديجا في مزيغتا سا مارش با في مزيغتا يتساقانينا في مغربيين دير نيشان لي ستاتيستيك يقاري في محمد بوكوس لو ريكتور من في الإركام يقارش نتا يقارش نوض انصغا هي 14% مغربيين في مزيغتا دونك مرا الدولة الناش غنوض غا 14% بودا العدد ني غتنوض ثلاثة خارها دونك دايرين شي 5% يقينا زكو 2003 جا الإحكام هذا غد الصفغن يجن كتابي الجنوها يورا استنو ميقالنا مزيغ ماروكان يجن إذا غد الصفغن ماشي ديسن تتاح زكو 2003 خزات شحال زكو مي غد الصفغن يجن كتابي يورا ثلاثة أيام
ولكن خمي غدورم على برودكسيون تما دي لي لونغ فيفونت دي ميني جيل تما ني سينا منو سينات ما دور ما غاتريفش نشوف غير لي ستاتيستيك غير المهم لونسيكلوبيدي فيربال ديني نسكوزي 93 نهار ديني كتازي 200 المهم الدواوين لي رومون دينات ايدي فغن سريفشت ينغني تعاود ثاني تاع لي المانا كوريجني تاع لي سينا سير سنس دونك باش تعطيح شي طاس الدول خاينات نشملو ميقاف منو ميقاف مازيغت منو ميقاف مازيغت منو ميقاينات تما كل حسن نسمى لا غيفانتي مين تكسيت مازيغتك كينا في النفس مين تكسيت مازيغتك بحسين مزيان يرس وتجبو داور نواه خميت السوار خريفش هاد السوار خدها بعض السوار خون وال السوار خلا ريزيستونس السوار خيزران السوار خلا لابويا اما لا تروح الخمي غتفقد سكينات خمي غتفقد زيت مازيغتا زيت ريف شتا اما تسير السوار دا سيجنح عبد الكريم علاش من يعني سول معنا سمح ثايا اما لا تروح الغاينات غامش سقانتني ديزيو قبيلي عبد الكريم نمشي نخمد غايا سيجنا شي خينا تا شي السور محمد الحسين هنا من يعني ولا ديش نزكم يسمي لي بورطون مدوني بينا هذا ارتيست ملي غاسن غاي قبيلي مال السور دا سيجن خون وار ابراهيم الفاز كينا السور مازيغ تنعرف واخا راه حدا على الجباله يتجان سوا ديزون ديري في مي غاسول معنا من يعني دونك تمازيغتا تتا دونك شي نهار مين تتا زيت مازيغتا سقسيني سنتي الدوله اسكو تمازيغتا اسكو ينات الدوليات زعما اتيكسي مون شارج تمازيغت ديجا تمازيغت ما مشات تجا تمازيغت تاين السوار اتيكسي مون كونت من تكسي بحسين نس تمازيغت اتيكسي تشورا تكسي بحسين تمازيغت تقبال تكسي بحسين لورغانيزاسيون سوسيال تكسي لي كوتوم تكسي لا كولتور تكسي تمازيغت مره بحسين اسكو الدوله زعما تكسي مون شارج محتاجينش خميتات غاينه ديسكولان المغرب مزيان بدا ما فهم غاينه ثور قصي سيستيماتيك بدا استعرفت مي غنحغى التاريخ كتقسم ديريكت غاينات غا الامويين ابتداء من التطبيق الوطنيه ثوره الملك والشعب وثيقه المطالبه بالاستقلال تين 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 المهم انسي تسويت شرحت كيتسمى من يسيرو بروغرامي اسكو خميت غاكاخنش خمي غير حقات مزيانين غادي ستوريخ نشحال شتينو التاريخ غادي مش حاجه وهذه ستوريخينا تو ستوريخ ورينو الستوريخ التاريخينو الستوريخ رسينو وهذه ستوريخ لما نمشي نحسب زين عاشين تيجي حسب زدورو تيجي حسب زدره وهذه ستوريخينا التاريخ قوا خاصنا نسيوي بنادم واش سيول نخل نشوع واش سيول نخل مارينيين واش سيول نخل الزوضه واش سيول نخل الساسه واش سيول نخل زمان واش سيول نخل داوباران واش سيول نخل ونوار واش سيول نخل وكنول واش سيول نخل رخيج ممشى تزيد قد بسريك من خرج نشين مالي روح خاسر حرمو نقنع الدولية تما يمكن تسد دي فرنسا قام نخدم كل قان ترطا ونخدم قانت اكزاكتومون لا ميم شوز هذا شفنا بدا الناس ديال الامويين كان شويه الحرب العالميه الاولى الحرب العالميه الثانيه اخمين الشين تما المنضع دينوا وانسين مننا دونك مي السوار فنشوف المزيغ مي خاص انسيستا تما سي لي مون فونداتور اذا خديتي الشنينات اذا خديتي الشن لودونتيتي خميت ندور نخزعت شويه من يوحنا خصنا نخزعها بدا غاينات غا الشعوب المغربي ثم ديال الجنهار ديال الجنهار التاريخ نستقدم عما سوا تجي 30 شت عما سوا تجي 30 شت الى تينيا جنجن الطليان اروح عند قاناين وسين غاينات غا افريك دو نور قاناين قبل يدغسن دادي لا غول نمي قان لا غول لي غولوا زي سنيت خميرات الحم غا اسبانيا ديزيبيريك ليبيريك جادين يجي اللغه المغرب لغه توصف التنحام وثقي نهار الفرنسي سيقالش جو سوي لاتان اي بورتون ثموات توجبوين لاتينيين ثموات لي غولوا خميرات الحم غا اسبانيا يقالش جو سوي المهم ذا طالي نش ذا دينا لاتيني دونك عما ساشيني قالش ذا ليبيريك اللي خرج ديال السور ليبيريك دونك عماس ميرساليني خص منايا لي مون فونداتور يكتقن ليدونتيتي نشان الشعب هذا هو الرمز نهار في وشك ما الذي يعرف تومحات مازيغت قد دكولا مشينا من المغرب مزيت مازيغت وحدث يكسل لي سبيسيفيسيتي يعني ريفيين ذن تاتيك السنين ثمشاس قانا مزرو ينسن ذن تاتيك السن تاع حوج نسن
أنت تكسن كسن مرة من الثدعات لا في ثدعات ريفين اللي خدي مزيغ مون جينيرال مي تكسن يكسيتوا ولا واحد هاد الساسي جو سقسين غليت نهارا سكول شاي دماغ شقاقت نيشان شبوي لها ومين يجي تراهي خلع 40 سنة مزيغ تتراح هاد اللي فادي راح يمكن هو اللي يسكبوا ديك اليوم واش قتيت حتى لو بين يخمم ذي ثنومي قان لا موندياليزاسيون بودا تسمى ليمبيرياليزم نكادو حنجا مزيان شي نهار ميدني كان يمكن اليوم مرة تعقل مخاس ميدا تكا ميدا تكا ميدا حاط تصم انت في محل ثوا من يخدي يما ثوا تعاود متي حوج السنه زيد واش تصم حاجيتو ما جيت تنتين تقريبا تتصم الزيسنت اتكام غا الصباح راح جايه مزيان الناس حنيريرو تا وين ديزران الناس هلارو مزيان مانيك جا نهار منايا ميدا كامينه هذيك كام ميثول ملي خديت جيثول تمسينا تلمس الرسوم المتحركه من ديز غيتف ما خدي سيف نتاع عرفت قادي سنه في فرنسيس خمي غا ساحم غاينات خمي غيفغ حنجا هادي فغا برا هادي راه غاسكويلي غادي يروح شي قراري قلم احمر نشيلو من جد نكا جاي ما فنخ دابا فنخ صورني لا في مزيغ سيدي مونولينغ صورني لا في مزيغ واحد دونك صورني لا في مزيغ تصوير خايك شي خمي غتعرفها خصك كيسمت السورد ست مزيغ ملي يمكنش عن نقابو واش فاهم دونك جادين نجي كنت تسمى جادين دي كونديسيون باش المزيغ تتقيم في الداع نهار اللي كونديسيونا واقيما الدولة تصور تا عرفت لي ميديا تصور نتا عرفت ديك الداع نخبر اقول يصور نخ مزيغ احنا جاني مزيان انت رانسين سيدي سان ديال هنسن استعرفت دونك منيا مشقاق تستغيث نهار غتراح في مزيغ قد تقوى غتراح ويقوى كيسير داري فديرح انت في الدقاع بتكلم ما كيسيرح هو راني كيسيرح انو راه كيسيرح تسرن الشينات في قارنه خنيس الشمال بنادم غاسبو الهويه محات توصف دونك منيا Khalid. Donc, juste résumer la situation. Donc, Khalid dresse un portrait qui est un portrait pessimiste, c'est-à-dire dans 40 ans, selon lui, dans 40 ans, si on ne fait pas un effort pour sauvegarder ce patrimoine linguistique, identitaire, culturel, qui constitue en fait le fond anthropologique sur lequel se base en fait l'histoire de l'Afrique du Nord, si on ne fait rien, dans quelques années, ça va disparaître. Et bon, il a donné plein de raisons, donc je ne vais pas pouvoir en fait déployer traduire tout ce qu'il vient de dire, mais tout simplement pour dire que les États post-coloniaux nord-africains font tout, ils sont contraires. C'est-à-dire, d'un côté, ils officialisent constitutionnellement dans les textes fondamentaux des pays, à savoir la Constitution, ils officialisent la langue comme étant la langue, et encore, il y a des entourloupes, comme on dit, l'Arabia, Darija. Ils utilisent en fait des tahraimites, voilà, pour dire les choses comme elles sont. D'un côté, ils officialisent et mettent dans la constitution la tamazight comme étant la langue officielle nationale, mais de l'autre côté, ils font tout pour faire disparaître ce patrimoine. Quand je dis patrimoine, c'est pas au sens folklorique du terme. Le tamazight, ce n'est pas les danses à hidou, ce n'est pas le fait de le parler, mais c'est un mode de vie, c'est une civilisation. Quand on parle de l'être humain, on parle de l'histoire, on parle de l'anthropologie, on parle de tous ces aspects-là qui constituent ce qu'on appelle tamazight. Et tamazight, ce n'est pas seulement la langue. Donc il est temps de reconsidérer ces choses-là, et qu'à nous, c'est-à-dire ceux qui sont impliqués, que ce soit les militants ou les universitaires, les académiciens qui travaillent dans ce champ-là, de reconsidérer, de revoir les choses et de poser des vraies questions, et d'aller droit au but, car autrement on passe à côté de l'essentiel. Et une chose est sûre, c'est que ces États nord-africains, en l'occurrence donc on parle du Maroc, ce sont des États qui ne sont pas là pour promouvoir, tel qu'ils le disent dans leur discours officiel, pour promouvoir le tamazirt, au sens où le patrimoine amazir, le patrimoine des peuples amazirs, et qui sont là pour le casser, décapiter, écraser par des moyens qui sont par des moyens détournés, donc écraser ce patrimoine-là. Et qu'aujourd'hui, la preuve, c'est que quand vous allez à l'école, pour ceux qui sont
pour ceux qui connaissent les manuels scolaires de l'école marocaine, il n'y a rien, strictement rien, qui parle du vrai, de l'histoire de ce pays-là. En parlant du RIF, il n'y a rien sur le RIF, il n'y a strictement rien sur le RIF. Quand on utilise, en fait, quand l'État marocain, les responsables marocains, les politiciens marocains parlent du RIF, ils utilisent des symboles, et ces symboles-là, ils les utilisent pas pour de bonne foi et pour promouvoir une connaissance scientifique ou une connaissance historique, pour faire connaître à l'ensemble de la population cette histoire-là, mais ils l'utilisent et les récupèrent dans un but de les folkloriser, et c'est ça malheureusement l'état des choses aujourd'hui. Donc la question qui est posée, donc on doit reconsidérer ces choses-là, revoir ces choses-là, poser des bonnes questions, et à chacun de nous de réfléchir à sa façon pour comment dépasser ce stade-là. Et bien sûr, quand on parle de la langue, de la culture, il ne faut pas le compartimenter. Tout est lié. La culture est liée à l'économique, il est lié à la politique, il est lié au culturel, il est lié à l'identitaire, il est lié à l'anthropologique, etc. Toutes ces choses-là. Et donc la question que lui aborde, il l'aborde aussi dans ce cadre-là, dans le cadre du mouvement. Et donc le mouvement est lié à cette histoire-là. Donc le mouvement, qu'est-ce qu'il revendique? Il revendique la réhabilitation de l'histoire, la réhabilitation de la culture. Dans le RIF, en l'occurrence, il n'y a aucun musée. Et il y avait une tentative de faire un musée dans le RIF, mais qui a été sabordé par l'État marocain, parce qu'ils ont intérêt à ne pas avoir, à ce qu'il n'y a pas de musée dans le RIF, qui parle de l'histoire du RIF, qui parle quand on dit l'histoire au sens large du terme. C'est-à-dire, tout à l'heure il a parlé de la récupération des symboles. Ajdir, en 2001, c'est ça, 2001, il y avait le discours d'Ajdir, soi-disant discours historique du roi Mohamed VI pour réhabiliter Tamazir. Eh bien, ça n'a pas été utilisé Ajdir comme étant une ville donc, dans le moyen Atlas, parce qu'il y a plusieurs Ajdir, villes qui s'appellent Ajdir, qui portent le nom d'Ajdir. Il y en a dans le RIF, il y en a aussi dans l'Atlas et il y en a ailleurs. Donc Ajdir, Agadir et Ajdir, c'est la même chose. Donc c'est juste. Donc ce lieu-là d'Ajdir, la ville d'Ajdir, a été utilisé dans un but bien spécifique, c'est celui de folkloriser quelque part, de récupérer un symbolisme d'une autre ville qui s'appelle Ajdir, qui est la capitale de la République du Rif entre 1921 et 1926. Donc c'est ça le message, c'est bien, tu m'as résumé la problématique qui est posée par Khalid. Donc je pense que on passe donc à vous de poser des questions, si vous avez des questions, des observations, des contestations, protestations, et voilà. Voilà, donc nous allons passer aux questions, si vous avez des questions, mais je vais passer le micro. Donc voilà, si quelqu'un il a une question à poser en français, c'est possible de faire. Non. Azul اللي مع الرضوان أزور شكون تقدر سواطاس تقدر يني قيل مجهود باش نرى تما سنجح الشكل لا الحدث ونتيذ ني استمتع كاع نظام غرا باش نستمتع تما نحتفل إخصا غنحتفل قاعد إخصا غنحتفل ركز خص لحقاش الدولة المغربية النظام المغربي يزوا أذاننا شي نقاس مخينا غني جنيري في والله ما نموت مخذن ومكنيو نقاس قوم متيشي مخذن ومكنيو نشني نختانا راه غنحتفل نحن نسعى للحياة مشينا ندع يخصوص نلقى شي غير المعتقلين يقا نتفكاكسن نسمون دمغرا الزاكس نسمون الدعم المعتقلين الأبرياء كالسجون العار المغربية. هذه من جهة أخرى، والعودة إلى يعني الموضوع عن الندوة. تحية غمتنا خالد بوي على تبارك الله يعني الجودة القيمة الفكرية من الندوة. هذا شي حاجة ديريكت السؤال يسيور خرموكت أنا نداري فيه تني اللي يجعلن بويدينش تما تفاعل الأستاذ تواريغ بانه يمكن السؤال ملي دوزنا شويه كبر الحراك الشعبي نعرف المبارك المقدسه مختمان الشعب تمان لا بوبيلاسيون كاريف يمكن تبغى شوينينات ولكن نشعر داك شويه الامل قال ذاري تدا يعني ظهاد بانه القوه نظام قراند تما راك الخطاب تما راك المطلبي بانه ينشق الهويه تما حاضر بقوه
يظهر بانه ريفيا عزوا المتحف عزوا الثقافه نتوارى بانه الثقافه تيريديج اللوبيين تيريديج القنطار تما عاد تصيغ القنطار نير المستقبل باش تسدان داري فاتت ثانيتيز نصور على مجموعه المستوى اللسانيات اللي تما بانه نيت بانه من بين الاقوام من بين الفئات تما امازيغا حفظا الكلمات التمازيغ ريفيا وهذا دليل قاطع التشبث خالد بوي على رشيد قاعد داريتيت بانه داري في ثنيه تدعى من داكي تما كانش داري في كينون كذات عاد تما غاي تصيوض الإضاوين وعاد تصيوض الميساج عاد مشينا قناه فرنسا منا العارف ونساور الشيخ الانتخابات الفرنسيه ولا الاسئله المجتمعيه من داخل فرنسا بقدر ما اننا نمشي نساور خارف نساور خدماتي نساور تمسامان نساور خونوان الى يومنا هذا يعني ديريج الامل خصنا نعزم ديتا وين نخدم قرانين اكيد خصنا نخدم مجموعه تما المناحي الحياه المجتمعيه قال نتمنى تهمنا يدو ذريفي من بينها الاقتصاد ديج نشق نقران نسيوك مجموعه الاقوى من نغني كاتالونيا اثنكسي تما ديج تجربه تنقران بانه حافظ من داخل تما داخل الدوله الاسبانيه انه الصرف عن التحدي الرهان باش المجتمع على جميع المستويات هذه يقيم قائم اللغه ينس الثقافه ينس الفكر ينس انه يقيم يدعي الى يومنا هذا هذه الشعب اليهودي اللي تشتر على المستوى العالم من كما يتحافظ الى يومنا هذا ولكن كثير من الاغسالين المهم بانه شاصوا الميساج بانه يخسر قاعه مخنا دعواني ومثل رشيد انه يدفيا حاولا الفكان يشتشن اشارات سبحانين بانه مخن الصدوس راون غير مزيانا تما ديج الطريقه باش نحافظ غادي نخلو غنا نحافظ بانه الانسان على المستوى وين ان يوجه شما احنا الجامعات عند بحوث على المستوى الاكاديميه على المهم يختزل ابسط الاشياء المهم لا كيستيون مجرد تما تفاعل اكو مثلا ونتقادر كم صوت سمحت في الاطار Donc voilà, je pense qu'il a complètement résumé la situation, donc ça, je pense que tout le monde a compris pour les non-francophones, les francophones. Oui, parce qu'on donc on a une deuxième table ronde, donc là on est en retard, mais par contre on va prendre deux questions. Voilà, une question. Voilà. النظره للاستاذ قال معك الملك مثلا انا غنشوف مازال واش انت ديجا نكسب ينشد يتما الزفت لا بالعكس يتما واش الحاج يتما الزفت ديجا صورت من ديال الكتاب ولا ديجا الميلاد عندو غتسمى يعني واش نمشي نكسب زي الحاج هو نسبه بين لك كنمشي نعاد ندعى كذا نخف لي ديال الحاج نتوسعت تما ما شفتهاش تما جنحاج سامه كاينه باش التخريب ولا يشوف سؤال بسيط. Si vous avez des questions donc, par rapport au sujet qui est abordé par notre invité Khalid. أزول يثمان نش قناة زكية وسيرد زياربات وسيرد توتك الماستر تمزخت زياربات كالجامعة بالركام في معهد الملكي الثقافة الأمازيغية. مهم من خص غادي ناغ غير ليسونسينو دي وجدة مهم تمازغت تغير نشتم غناست مهم رمي غراح غياربات رانش تغفاحا قاغس قلر كام قد خدم تمازيغ تلقى ثكا ماشي رميني غراحا وفيغ وغادي نيلا تمازيغ حس غا كيخفينو ماشي غا كيخفينو غادي غبوت تمازيغ تخمير قاغس نغشن تشينواش نقاغش نحاج النغنت فهمت. مهم مين خصغادو ميناك ومي غاراح غوفيغ تفصن خميق خاشن تشينواش يسوسيين واد تمسفهيمة غا كيدسن بينين تمازيغت وكيزن تمازيغت النطلس وكيزن تمسفهيمة ولا ركام مينو ميتسوجاد المعهد تمازيغت مينو ميتسوجاد
تفجع راسن دي لي شيرشور خدمن خدمه زيرت ماشي جا راسن تمساورن استعرفت نيخست فرانسيس ولادي جن ما يفهمني تمازيغت نون غنيت واخا تني قناص ليركام مني جيت رقصه اللي تيجين سنغ المناف جيت رقصه حتى في مشى سقايجن حاجتي دغا كنزي الدوله ربدا طازن زايس ايدوذ امازيغ اخمي غاتا في دي زايا يعني غادي دي ولات ديال المغرب حتى في الكوريجن يتق لين ولات لا كونكورونس جا راسن لين ولات نتزايا واحد سن هذيك كان سنغ اسكواساس كين عام ولات عام جديد الا زيغان كان ولات عيد وطني اتصبا مع مايل حتى في النهار قاكين في المغرب منايا ويصفى الريحشه المهم ذايا بنادم خصو يفرح بي منايا انكفوس دكفوس انسيور تمازيغت النار هذا المهم ما خاص نبد منايني كلشي الدوله وغاسمين دان غاثك صافي ذايا أيوة merci. Tanwil, Par rapport à l'intervention de Zakia, donc Zakia c'est une militante, il a étudié à Rabat, donc il connaît un petit peu de la question qui a été posée tout à l'heure, à savoir à quoi sert l'ERCAM. Ben pour elle, tout simplement, donc par expérience, il dit tout simplement que c'est une machine à engloutir un budget de l'État, tout simplement. C'est une institution qui est fabriquée par la monarchie, par le palais, et qui n'a pas d'objectif autre, qui a des objectifs autres que celui de la promotion et du travail, pour faire travailler sur la culture, et travailler sur les tamazirs pour de bon. Donc voilà, c'est une institution politique qui a pour objectif de récupérer un patrimoine et de le folkloriser et de le détourner, de le déformer, voilà, c'est ça le. Azul, Tanwil. Dernière intervention. Après, il faut qu'on se passe trop vite parce qu'on a le deuxième. Donc, juste en rapport avec la question qui était posée déjà, concernant l'Institut Royal de la Culture Amazigh, on sait tous dans quelles conditions cette coquille a été créée, qui rassemblait d'ailleurs autant de khobzouma chouqiyin et opportunistes. Donc, en tout cas, c'est mon point de vue. Voilà. Donc, aujourd'hui, on sait qu'il y a une vision et une politique de ce régime dictatorial de transférer encore cette coquille à encore une autre coquille au minimum qui va apporter préjudice au mot Amazigh, donc à l'Institut des langues, à l'Institut national des langues. Je ne sais pas si vous êtes au courant ou pas. Donc, et c'est là ma question. Quel impact encore aura cette politique et cette tahrimi, tu vois, de ce régime-là sur la culture amazigh et en gros de l'identité amazigh. Voilà. Merci Hassan. Donc il y a la dernière intervention, donc je ne sais pas c'est qui, c'est la dame. Voilà. Et après on va... Hein? Donc après c'est bon, on va clôturer en fait les questions et on passe, donc après il va faire une conclusion et on passe après à la deuxième table ronde. Et merci de poser ta question. Bonsoir Zinani, je suis de Casablanca, j'ai quelques mois que je suis ici. Donc ce que je voulais dire c'est par rapport à la promotion de la culture amazigh justement, et ce qui se passe aujourd'hui sur les médias marocains, on retrouve l'idéologie, la culture arabe dite en amazigh. Et ça, c'est vraiment un grand problème qu'on n'arrive pas à faire face. Et deuxièmement, parlant de la culture amazigh, je vais prendre un exemple, c'est que, par exemple, la position de la femme autrefois chez les Amazirs aujourd'hui. Aujourd'hui, j'ai été dernièrement à Tenerife, les femmes elles ne font plus la danse traditionnelle avec les hommes, c'est d'autres femmes qui viennent d'autres villages. Ce sont des troupes qui font ça. Les femmes ne font plus ça parce que c'est Aïb, Haram, Chouma, et il ne faut pas qu'ils sortent de chez elles. Et ce n'était pas le cas il y a des années, il y a autrefois, la femme avait une position, ce que je sais d'ailleurs sur la culture amazigh, elle avait une position dans la société égale à l'homme. Donc justement, comment on peut faire en tant qu'activiste pour promouvoir la culture
amazigh, non pas que le folklore. C'est ça ma question. Merci. Merci. Donc, moi j'ai une question. En fait, si vous voulez la langue amazigh ديال المغرب سي فغي السنه النظام استعماليت باش غادي يحافظ على الوحده يعني في امازيغ تيشتال المغرب ديال ولكن واش لغه يعني على حسب المداخله اللي دونك كاع التص المداخله ديال الصلاح التص واش نشتي نقول خصنا نسينا نموذج مثلا اللي كابيل من الناس تفهم واش نشتي في القراص مثلا كنشتي ديري فيا دونك تتبقى اللغه اللي كنقراص مازيغ دونك نفرز الوحده اللي كازو النظام المغربي اخيسيت دايس يعني مازيغ من الشمال ديال الجنوب يعني الوسط الجنوب قراصنا مي مازيغ الشمال ديال الوسط الجنوب دونك واش شيك تريكوموندي الرزق عن توجهني مثلا اللي كابيل اللي كابيل نهارا مثلا كنمشي نعرف لا لونغ كابيل اي با لا لونغ امازيغ والتنميه. C'est bon, donc Khalid, voilà, de répéter ces questions-là et de faire une conclusion. Moi, je vais dire que c'est une donc Rachid va s'en charger de la traduction, comme ça je continue mon intervention verbale. Parce que c'est une question qui est très pertinente. Comment promouvoir aujourd'hui en fait, non, oui, pardon, même تقيس même نسلو سنهارا بزيدنا التصم حوايج مريجة نخصقان تسمى لي كوتيم من داخل الجيني مزيغا من داخل الجيني الجدد الناخ تيريوان والطيشة لمنية هذو كندور غايج نحاجث قطعان خنتقيت ريفيا لي مزيغ نو جينيرال بون دون تو المغرب سوا لي بيربيروفون لي لي زارابوفون خميدي غانخي تقوح نجا تقاس السابع عن فرح الزايس تقاس المهم تقاس المغرب شو جينيراليز با ميوم ماجوريتي تفز بنادم يفرح كغارين الجيغ دايز تقنس العيد المهم السابع ضم قرانينات خمي تحن جات في ميت تجي حاجه تمو بانها صافي تحن تخرب قاسيس مساعدو خمي تذكر غاينث عماس منازو من السقسا لكم مزروي ما يمين اذا استقنمو نهارين لانتربريتاسيون تجي تقني وذان قال سي دو ماتشيزم بنادم قال تسمى ديما تشوفن قيايز ديجن حاجات ينث دونك انت كي جو سقسي منايا مش جينا نختي درجدود النخ ما نكسي تزرع حد المغنيت خمين خزاق من داكور شويه غا لونثروبولوجي جيسبيغ هادي الشهر نهار نشينا نحكي مع نختي الدوله النخ هذا سنك من نخص نشينا هذا نسول ديكان لي بروبليماتيك ما حضر النخ نشي تعاون خاص نتغان خمين داكور غامزروي تسمى لو ميت فونداتور تسمى مينات نرعي ذوا من الناس صبغات الله انت المغنيت يتسمى سي لوبوزي من تفكا نهار ما يمي يقراش ثمغاث انت تيجيس نينا تيجيس انت الدعث نيخ يجيس انت قيضون تنيخ مهم لان ما نمشي السن بقى نخرج نمشي ندير تشاق انا سام ديس ام ديس انت في نهار عاد غتواغيك تسمى ديش الطغماث كينا ديت قيضونت ديت قيضونت الناس يتسمى مشان سبيسيفيك انت مغاث يغادجو عديس دونك كاين تقول نوا خميني تمصفراقا مثلا خميت تجفنينا في مزيغ قديما ميم توارق عاد نهار وكسين تقيضونت وكسين تدات كسي الطمغاث دونك اون كيلكو سورت قلنا ليكسبليكاسيون تيشن اللي متعجب الغان لكن يوسك غاي يشتمغاث قناس إلين كل دو أول تسمى سيت اون انثروبولوج تخدم التصحي مزيغ سورتو لو مون تواريغ تقارش ميمي مزيغني قديما ما يمي جالس تقنينا في العيدي وعياز سوني با باسكو عياز حسن زيد مغاث مي بلوتو عياز ممشي سقانا فرانسيس تقانس لو مال يتسمى ديج حاجه تدايس ان دوغري نفذايس يتسمى شويه ان كوتي سوفاج زعما بور لو دوميستيكي باش بنادم هادي يدور يزمان غادي يدفع حتى الداف نتمغارين دونك خصنا نكيش نعيد الزيسنا نحب من يجن مزيدي الجن يتسمى لي اكستيريور على السوسيتي باش تنسي في دروست باش تنهار يخصنا هذا سنكثر عيده ازيس نفحط سنقيس شرخ من تاع الزيس باش تنسيلف غتداف من زين تداف تمغاتي يحكمن يقرن تمغات تسمى تكساس لو كوتي ني سوفاج اقشي تسمى لو ميت فونداتور ماني سيت كسينا 86 اللي دينا خميس نتك خميس مغاز كوايس خميس مغازين مغا ابخي ميت سينات شمت السورت خماليه هذا مني خكتاه يمكن مني خمش يمكن اوحاخ بنادم يطاوح حتى في كالي كيجلس
جس خاتشوس يكاد مراكيدس يقيم راكيد سمار دي مزينوز دي رامي بزرقفان متيحن دورين مضمار من تقسم غاسطاو حد مزيادون 10 سنين 20 سنه يوث غط بارابول دينات شوفوا خاص الجماد تاع تقارج لنا حرام سيدي كمان هي دونك يوث انت نخش الحوايج نواضي انت مزيان مشيني خارجين غنخينا في بارابول يخدم الشهر ونص شي خني خصني نشن الايديولوجي نسختي ديال السلاف شنو كاع يودن دي بسري من وسط زمر مي كاع ديما تزجا ولا يتزجا عماسه ديال ساكي شي اشي بقولتني خاشينا غني خاشيني لا قوات سجم خثيني قوات كثير عما 8 جواد نخي تجي نهار ندور بنادم يتسمى نعرف شرف مدور نتاع عايشين ديس الرهبه اخمين ندور يتسمى من جات كنيش تورينات ديال الانجليز قامرين نين كون نهار يتسمى كلشي نتاع الزاف خصات نسنث هو الدور نينات الدوله نينات المغرب ولا السياسه التعليميه ولا دينات ما ديكاس ديس فوس المسلمانيه الدور خاو سقسين نينات وسقسين نتاوما تنينات اللوكابيليزم شو السيور خبوخ اللوكابيليزم يخصن ميزي شمارات يخصن السنتين فين السواد اللي دايرين في مازيغ لا بومبيربيريتي هذا لا مازيغيتي ديالنا تسمى نشوني سي اون ريكونيسونس قبايلين اثنين قبلنا خاص السوران سمحي هني قبلنا خاص السوران نهار هذه لو موند سيونتيفيك ديجا الحاجات مالا بنادم يظفر ان كورون ايديولوجيك باسكو ذا قبايلي تين ديجا نحاش النغنيت فو سبوزي لا كيستيون اسكو مارا سوال كيف منيا ومن بعد ينا التعريف فشت عرفتي تيسامبوز زعما السيور نهار خلينا ندخل مازيغيتي ما يمي لا مازيغيتي سلو سون سنين نتمزغ وزعما خاصنا السيور ني كنتعيش وسط 80 تعيش مزيان نمشي ني خارجين وغادي نبغوا ان اسباس كومان ماني تجا لا سيركولاسيون وداك تمسرقان تمساوارن تمسفهمن كومونيك مالا نعرف نقيم تمسفهم مزيان دينا ان اسباس دو كومونيكاسيون تمساور دايس ديني رسواق خمي دغيا سوق جنس كايت واي غير غاسوق تمسامان جنس كايت توليس شي جنس كايت توزين جنس قرعيين تمسرقان تمصاوض تمسفهم اذا هي الجنينه تاعتك خمي غا تلاحظ راح نغني ديني نجن الشعب نغني تجاهل في الصور تعرف وثقي مشى لا كومونيكاسيون الشينوا تيف بولي ميديا اسمها زيخت وثقي وتجيو مالا تخص تسمى لا تيرمينولوجي لا سوسيو لينغويستيك تسمى زيخت سي اون لونغ فيرناكولير تقيم كموشنز لا لونغ فييكولير لا لونغ يتسمى ميزي تمسفهم لي مغربان يوذن لافريك دو نور تعرفت باش نهار شي كتمسرق هذيك الجنده قبايلي ما لقاش هذا السنخ ديال شمال افريقيا كيف تسور سنين استعرفت ما لقاش لقيت في السور فرانسيس دونك زائد عن الغاس عملي وتجبو سي امبوسيبل باش نوض غايج تمازيغ تكون مالي قاعدين نفهم كومان السنين اللي نخدم خرج تمازيغتي وشا نسوق لي ماتيماتيك نسوق الفيزيك نسوق خمار لي سيونس خصها تزدنا في والو زعما ماليه حتى دينا حتى مي خفي خدمني مازيغ يعني قالش دي مومون نخدم لي والو جديد دينيولوجيزم طون كالي فير دون لونيتي زعما نكمار ريدنا سي تري بيان دونك زعما اون بليس زينا نفهم كومان يا با دو بروبليم باش اسكو يناث لا سوفرينتي ماروكان est-ce qu'ils sont pour cet objectif متى في المغربيين يخدمش لا مازيغ ماروكان علاش قانوش لا سوفرينتي نوقع من تبدا لا بوليتيك لينغويستيك كينوث كتبدا غا جوج بغل خمي غتلاحظ غاينات غاي جزائريين يقالش تمازيغت بون لو تمازيغ اللي تسمى ناس تمازيغ المغربيين تسمى لا مازيغ ماروكان ميم دي لا تيرمينولوجي دي لا كونستيتيوسيون خاص نتفهمن لا كونستيتيوسيون ديال السور التمازيغ إينا في المغربيين السور الخينات السور لا مازيغ ماروكان سقسينينات لو كونساي ناسيونال دي لونغ وزعما بوش يمكن ما نخشم والو خرج الحاج تاع الخريق ينش قانس مازيغ تجي تتخرق واش تنسمى مي بون اون اتوندون لي حكام ما مشيني لي حكام خص بنادم هادي تكواد تجبو نكسي لي حكام ديال الحاج تموك جنا واش خاص نسوق خاصي تناكين خاصي بازناكي خصنا تكينا تما التاريخ وسقسينو مثلا خصنا نخزع مين ديوي لي حكام غير تمازيغت ماني ثوب نشتو لي نهار مني قطره هنا 40 سنه تمازيغت تمت باسكو يمكن من توي 14 لي 15 قان نخسا نور تمازيغت وصل نخسا لي 10 سنين في 20 سنه تمكارت دونك من ديوز جديد لي حكام ملي غاش تقول 2003 تيجا لي حكام وات السفران الذي جا الكتاب تمازيغت من لي حكام باغ كونطخ إيش الحيام قد تاني صور نسن إريفيا قد تاني صور نسن
يسوسيين قد تاني سور نسن وهذه ديش من الانيسياتيف ستواق زي سنة مزيغ كوما وتجي عما سوات خريط تما ثنا من دونك شوات وري خولا فالو اجوتي سي لو كونترير يدور ليميت نهار خميس الساور تيمود خميس الساور نخت مزيغت هذا بيان كيلكو شوز دو بيجوراتيف مي زيت مزيغت تسمى اون لا فيدي دي كونتوني نهار تسمى لا لوتي مزيغت الشهر مي قبل ان يعزو باش الزوسيو غير خدمت ديال الكاموها سنك اتونسيون مانيش توريغ سي بوكو بلوس نيجاتيف الخدمتي كتو كنيت مزيغت باري لي انستيتيوشن سمحت لي واتيكي حد ديني ولا نخدم دي لانغويست المهم دي كوشي لي زينيسياتيف بيرسونيل زي جيب بنسان زكريت ايزون في الخدايم تصبح علينا الطاس تما قيتي وذنوها نهار ميني كاز جدد لينا في الاحكام ما بخبار الدوله مغاينات غالي لي ليفغ ني سكولير يتسوق لي مانيوال سكولير ني مسقانت مزيغ وهذه سنين من غتكسب مش سنخي في حرم ديم دوكاني سقانت مزيغ تيقال شي مالنا في محران خمد غسل يسون كونطون هذا المذن تيفينا غني خمس نتغير مذن صافي ناس فصاغت لا باسكو لو كونتوني تيان با لا روت واش يتقن لا غا ميموار كوليكتيف لا غا ليماجينار كوليكتيف لا غا تاريخ كوليكتيف نشحن دونك لازم تمسلاش تفورزي لو كونتوني مسلا تاريخيا في سكسي مثلا خلو فولكلور ماشي انت مازيغتني ميزيغ انا بالدار محمد السادس نصره الله سأتي نصر ربي وتجيبي زي صغير أواثير نازو واش انت مزيغت نازو زي سدر نازو زي سمدا نازو زي لو كونتوني نازو زي لا كونتينيويتي نازو القيم دا تات مزيغتي في نازو الشيء دونك دوني لي كونديسيون ديال النهار من زما من يامي زما ديري من لا دونك من يجي دونك تقدرش ثبت خليك